بلند آواز نال پڑھو والا ہوں گا اپنے اپنے مرحومین دی بخشش واسطے صلوات سارے بلند امام زمانے دی آمد دے واسطے بلند تر صلوات علیہ وسلم صلی اللہ علیہ وسلم والے محمد اللہ تعالیٰ وسطر کے دعا مردہ خالق کائنات و مومنین دا اس مقدس مقام تے چل کے آیا میری مرحومہ مدعو فرما لے بابا سائی مشتاق فیض شاہ دی صفحہ باتاں بچھائی لنگر لیا میری مختومہ مردود فرماوے نال بچے دے نال قوم قبیلے دے پھیراو دے مولا آباد تے شاہ رکھے مولا اس ویڑے نوں اس رگڑی نوں رنگ لاوے سارے بندے صلوات بلند آواز نال پڑھو تے میرے کرپا شروع کرو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ رب للمتقين والجنة للمؤمنين صلوا والنار للوالدين الصلاة والسلام على أشرف سلیم سلوا میں معیار محمد کو گرانا نہیں چاہتی توجہ کرو توجہ کرو کونا دا پی ہے کتھا دا پی ہے مدینہ محمد دا نبی پاک دا پاک وہڑا جنگا لو نبی دنے کھلا بی بی ام حبیبہ ساڈے کروڑ کروڑ سلام توجہ کرے توجہ کرے بابا وہڑے آیا اٹھی کے تعلیم کیتی بسم اللہ بابا جان خیر لال کیویں آئے ہو بچڑا میں تیری خریت پچھڑ لیا کیویں نبدی پئی ہے دیکھا دی بابا جی خریت نہ دی پوچھی بہ دی جڑے بے وارے سوال جتا میرا دیا کائنا دی کلی رحمت وسدی ہے بسم اللہ کر بسم اللہ کر اللہ سلامت رکھے پیو تے دھی ٹرے نبی دا حرم ائی بابے دا ارادہ سمجھ آئے بابے تو ہاتھ چھڑوا کے بابا جی مخدوم صاحب بابے تو ہاتھ چھڑوا کے ابالے قدم چاہ کے محمد بستر چاہ کے علیحدہ رکھیا ہے بابا دے کہندے بچڑا تے چنگا نہیں کیتا میں تے ڈپیو توں میری دھیے بابا جی رشتہ پکا ہے رشتہ نہیں ٹوٹدا اگلی گل کرو کہ آخر چاہ دیو دے کہندے بچے مینوں رسا مینوں دے کے محمد بستر کے اچالے آئی دے کیا دی نبی دی بیویاں جھوٹ بولے دی نہیں گل سچی کرے سا بچہ ڈس تے صحیح بستر کیوں چالے آئی دے کیا دی اس وقت چالے آئے میں معیار محمد کو گرانا نہیں چاہتی حق بات کو ہرگز میں چھپانا نہیں چاہتی دیکھا دیے زوجہ ہوں محمد کی محمد کی جگہ پہ لعنت کے پلندے کو بٹھانا نہیں چاہتی بسم اللہ
رسول اللہ اس ملعون تے بلال اللہ محمد وال محمد کے دشمنوں کے مقدر سے خوف کھا اچھا زہرا کے دشمنوں کے مقدر سے خوف کھا جو دوزخ بھی ان کے جرم کی پوری سزا نہیں واہ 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 وہ بندہ دو جہاں کی بلاؤں سے دور ہے توجہ کریں وہ بندہ دو جہاں کی بلاؤں سے دور ہے جنگ والے پتہ کر رہے ہیں وہ بندہ کیڑا ہے وہ بندہ دو جہاں کی بلاؤں سے دور ہے کیڑا جس کے دل میں علی ولی کی محبت کا نور ہے جو نعرہ علی سن کر جس کا جلتا ہے دل کچھ اور ہو رہو وہ حرامی ضرور ہے جلدی جلدی قصیدہ کیونکہ ذاکر باوے کتنے بیٹھے پٹواری دی شوار کر سکتا جنہیں آدھے پہ تو پچھے جنہیں بیٹھے نو گھوم سکے بیٹھے تے میں تو قصیدہ سنائے نہ ہوں علی نو سوچنا نہیں علی نو مل لے جس بندے علی نو سوچیا او مر گیا جس بندے علی نو سجاتا او تر گیا نالے علی دا نام ہے کسوٹی حرامی تے حلالی دی پہچان ہو دی علی دے نام تو علی دے نام چاون نال جس بندے دا چہرہ نرم تھی ونجے گھٹی ونجے سمجھو بندہ پکا حرامی تے جاندا چہرہ کھڑ جاوے سمجھو او بندہ پکا حلالی ہے مل کے نارا ہے علی حلالی سجا حقدار نہیں جد دل وچ علی دے بلا کوئی نہیں جے علی دے برابر تو کمی کڑے بل حرامی جو ہو کوئی نہیں جے علی دے برابر
में खड़े बल हरामी जो हो جڑے حاجی بیٹھے تو سوے کھایو جڑے نہیں گئے دعا کرے نال تانوں پھر منجے بندو جائی ویکھو حاجی صاحب بھائی تے تیار تھی گیا حکیم صاحب پاسپورٹ بڑ گیا ویزا لگ گیا حاجی صاحب بستر بدھا ایئرپورٹ تے پہنچیا سامان جمع کرایا حاجی صاحب جہاز وچ بہ گئے جنگل ہوں جہاز اڑتا پہ توجہ کرے حاجی صاحب بہ گئے جہاز اڑیا شیر لیا فوٹو توجہ کرے شیر سنے بھائی جو ہر سال چکر مرے دے سلا کوئی نہیں بابا بھی شاہ جی مخدوم صاحب پیر مشتاق حسین شاہ اج مجلس کرائیے لنگر پکایا ہے نیازہ پکیاں ہیں مومنہ کھادیاں ہیں اللہ اس تو بہو دے وے شیر وچ نسنا چاہدا جو لنگر کھاوے تا کیا ملدا ہے جو کھاوے تا کیا ملدا ہے سر جاوے شیر سنے بھائی اللہ بھلا کرے
اللہ بھلا کرے بسم اللہ میں ویل شروع کیتا چھٹیاں کہہ دا جنگ والے وقت ہویا کہ چھٹیاں لاگر پتر جدا گئے او گن زخمی ماوا پھوپیاں کوشا بچ گئے نیت گھوم لڑ سکینا سکینا اٹھ دیکھ دسائی جی میں بسم اللہ کرا شریم عمر بیٹھے ہو تو سجان دیو جڑا بندہ کڈا کڈدا ہے ہاتھ نال کڈدا ہے جنگا جو یا سوال کرے نا سنیے یا شیعہ ہے سجادی بھیڑ دے ہاتھ رُدھے ہوئے بھرا دے کنڈے کیویں کٹتی آئی میں زیادہ بھرا دے پیر چا کے بابا بھیم شاہ جی کڑیا والے ہاتھ تے رکھے آ ہولے ہولے منہ دے نیڑے گلاویا نال تلیا چمیا نال بھرا دے کنڈے کٹھیا آخیا سجاد ناراض لتھی وے بھیڑ دا بس جہ وی لگدا میں بسم اللہ کر جی بابا بسم اللہ کر پوچھیا سجاد جی اے رسائی ملک دے قیدی تھائی جگ دنیا وال وینے سیدہ دے نصیب والے وال وینے کئی تھائی ٹک پاؤں صبح صبح دا ٹائم ہویا پکی پرواز کرنا پوچھیا تڑے باکر دا لگتی ہے پکی گنوے
سیدہ دے بیر پکھی اپنی روئی تلا شچوے دے پہلی جنگا لے او جنگا ڈیگر ہوئے آ بابا جی پکھی بلا نہ آواز دی میں بسم اللہ کرا ڈی جو ڈھلیا پکھی بلا نہ کھیا تڑے باکر دے لکھتی وے اڑ پکھی گر پے والے سیدہ دے بیر گروا اے آزاد گھر والے ویلے کئی دے قیدی نہیں سجاد رسا کڈنی او سی تڑے لتھ والے ہر ویک سا تڑیا پھوپیاں دیا چادر ویک سا تڑے ہاتھ لال ویک سا سیدہ دے ڈروا میری قید چھٹڑی ہے تے ویکھنی کوئی نہیں ڈھیر دنیا تو ٹر گئی پھر آدھی قید چھٹ گئی گھیر دی قبر تے آڑ کھڑا ہے اور لوادا دی سکینا قبر چو بہرا رد پوچھ دیا وے کڑا تن ہتھا لا دو سر کڑا تن دے ور لا سر بیڑا دیکھ میں دے ور لا گنی میں وطن ولیا ویدا کوئی سنیا کوئی پیغام آوازا دی رسا میری قبر تو فارغ ہو کے پہلے کتھا جل سے گل سر بھیڑی والے بھرا بیٹھو پہلے کتھا جل سے آوازا دی بھیڑ پہلے کربلا جڑا کربلا دا نام ہے اسکر دی بھیڑ دی قبر ہلن لگ پئی ہے ہولو لوالا دی سجا جڑا کربلا ونجے ہر کئی تو پہلے میرے اسکر دی قبر تے لگا ونجے اسکر کو آنکھ بیڑا دی آئی نارا تو سے میں گلے دی نہیں پانی نہیں ملی ہے میں ونجے یا جڑی قبر دی آنکھ چھڑکو کرا بھیڑ سکینہ ہور آوالا دی اللہ دے حوالے تے بھیڑ دی گل سنی والی بی بی آدیا مکتول دامشق دے مورا با اسلام دی سجدہ گائے بی بی آدیا تیری بھیڑ دعا میں خوش تھئی تک دیکھ کے ویری حاکم کو میری قبر تے شمرنا